السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اچھا نہ پہ اس سلام کریں آگے تھی بہ گئی کیمرہ سے کیمرہ سے الگ سلام کریں پہ کیا پہ وچن تم تک سلام بچار گھنٹے. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین وصلى الله تعالى وسلم وبارك على عبده وحبيبه محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد, چونكي راتائیں گے اس الحمد للہ کے حروف ادا بفضله تعالى وہ بھی منی تمن اندر چھتے تھوڑا تطبیق گری کرن پریکٹس کرن شباش اخ پڑے سی حروفی کسکم شفوی تت مز پڑے سی با میم واو اور بیس فا چو فا تو چو مطلب کیا لگان حروفی شفی ام موجوب اتن ایسا چو حرف شفوی ہن تیگیز چو ات مجھو وٹھن ہون بین میں وٹھوک یہ سید تعلق اور کیا چن اتن شفت سے تھاون کی دبن چونکہ یہ سانسا ایسی مطلب اگر تو یاد مخارج مز کس مخارج پڑے سی شباش اخ پڑے سی شفت آنی نو یہ مخارج ہے زوٹن بھی کیا پڑے سی الحلق بھی کیا پڑے سی خیشون سورم کیا پڑے سی اجتماعی طور شباش الفم الفم اور یہ مطلب ہے فم مانو نہیں کیا تمو کرتا تھن زہیس آخر اللسان بے کیا زیو چھنا ہے سی آخ پڑے سی آگو شفتان بے گو حلق خز گئی ز ترین کیا گو شباش الخیشون الخیشون اور سورم کیا گو اڑو تو چورم تھے اسے اللسان اور پونچم تھے اسے ال لا لا تشو مشد گوم بے الجو بیتے پورتیا بیتے اس کس چی مخارج یہ مو پونس کور ناو تیمو دو آکھا سگو الخیشون اوکی دویم الجوف یعنی نزل کیوٹی تو بکل تو تھروٹ کیوٹی ترم کیا ون تمو اشفتا اشفتا ترم کیا ون تمو الحلق اور پوچھ مکر تمو ناو اللسا یعنی زبان ہورت زیو اڑے دب نسل چورے تھا تمو کیا کر تمو دب نے سچو دیت بجائی تھی ویل تو ویل بجائی تھی دیدے اس میں مجھے تاکہ ریپیٹ گیسی اور اس کی سمجھ میں سہولت اڑے دب نسل آگو جاوب ایستی یعنی او سکتا ہے تو کھلی حصہ دوئی ماسا گو الخیشوم یعنی مقدر ایم چیزیم جیسی حسن ایسی طیب ترہیم کیا گو الحلق ٹھیک اس محقق چویس یعنی حقیقت چی مطلب محقق کچھ مقدر نام چھو بتا دا اور سوریم کیا ونتی مو سوریم کیا ونتی مو تیمو دب الفم فمس مز کیا ہو دبو کہ فمس مز آئی لسان تی فمس مز آئی الحنق الاعلا چنز الحنق المقدم على الحنق الاعلا یعنی یستال شو اسنان تی آئی تحت اندر تیمو گر یمو خوکور تم تیجی تی ونن یمو یکور تم تیجی تی ونن علا کل حال یس فا شو فا یمو دو بایی حسو چو فم کی مخرج پر نیرن تحت مزاس چو دانن ہونتی استعمال گسن اور تحت مزاس چو وٹن ہونتی استعمال گسن برحال تلاز اک تھوڑا کریو اتندر تو یسی یہ مثال دیو پیش کری دن تلاز باز پڑی مثال کیا ہونے سی جلدی جلدی سمجھن کھا دن باز کیا کرو اسی مخرج کیا شی ہون دون وینی وٹن ہون پان وین رلائیت اور پتی سیس بون کی تری وال حصہ یعنی تری والی کیسو مراد چھو شاٹ یس ایسی یعنی دار اکش تری ہیں اصل سب پانے رہے پڑیو با بی بو اگر نیس اشباعی تو کھڑا زبر کھڑا جر کھڑا یا زبر جر تو اختصاصا با بی بو اگر سکون سان تھا ہو اب اچھا ایسا نا پچ ملے تو ہی
کہ یہ سچ نہ مطلب یہ حروف مقلقلہ اسن یہ قلقلہ گسن مطلب بعض پر چیز گسن قلقلہ اس پڑھنے نو تر قلقلہ تے کین بس کی سو اشکال بس ہتس خبر یہ مچ غلط گسن اگر نے قلقلہ پڑھو کین اس نے تمی ساتھ کین یہ سچ انشاءاللہ صفات لازمہ متضادہ تے صفات لازمہ غیر متضادہ پڑھو تتن حظ یہ صحیح کرو اس تمی وضاحت نے قلقلہ یس غیر متضادہ صفات میں چون تو بہرحال اڑو کر اشارہ نہ اگر سیتی ایسا سوئی گسی زیادہ بہتر فلا بس بھی شبہ تلس پڑھو اب ام میمس کیا مخرج دونوں وٹ پن رلت مگر کس خشکی سے اور خشکی کیا مراد اس دار ایسی خشکی سٹارٹ گسن اور یہ ادر تو ادر ہیرم بنم رلان تمہ پتہ یہ سیتی خشکی دار جی یہی پن رلت ام ما می مو زبر ما زیر می مو ام اور ایسون می مس چھبی نصب مخرج خیشو نصب مخرج کا چھبی مس خیشوم اور یہ ایک گناہ ورے ادا گسی کہیں اور انشاءاللہ ام سات باذن العز وجل پڑھو صفات غیر متضادہ تک میں چیز پڑھیں گنہ ایک مراتب تھی گنہ الاکمل کیا گو گنہ الکاملہ کیا گو گنہ الناقصہ کیا گو گنہ الانقص کیا گو یہ چور قسم کے گنہ آسن یہ میں سے قرآن تر استعمال چی کرن اور یہ پانی فکری کہتن شبی گنہ اکمل کہتن شبی گنہ کاملہ کہتن شبی گنہ ناقصہ کہتن شبی گنہ الانقص بے اذن اللہ عز و جل کہ جی پرتکان چیز ایک سی مرلس مز ادا گستن کی نعم اور پت پڑھے سی واو دونے وٹھن وٹھ نبر کن کڑی تھن گولی سان پانوین مگر ناتم رلاوین مثلا و وی وو نعم و وی وو اور فوق مخرج اختصار سن ثنایا علیہ کنار بن میں وٹھکن ادھر حصے اور تلس پڑیو فا فا فو فی زبر زیر فا فی فو اگر سکون تھا اس اف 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 نعم تم بت کے پڑھ حروف حل او حلقيه حلقيه سپرسي نعم مطلب هم حمزه ها ها عين ح غين خ طيب اور اسونه اتمزن يم شيز گسن یم یس گسی یہ گسی اقصا حلق در یعنی یس ہٹک بنیم حصہ شو اور پڑی ات پیٹ زبری سان اے ہے اگر یہ کھڑا تھا وہ زبر اے ہے ای ہی او حمزہ پیش او اچھو بات واب سویت مدون ہو اگر یہ سکون تھا اسے یعنی حمزہ زبر پتہ حمزہ سکون بول اور دمس تھا حمزہ پتہ ہا ساکن عین ہا یہ کہ جو وسط حلق نام درمیانی ہٹ پٹ قسم ادا عین عین ہا جو ادن جیس پتہ اس مدی لینک اس اصول اکشن عین بس ان کا تعلیم تھا تو کہ جٹونی عین پدرول مگر ون کی چھنے مرحل پڑھن کہیں تعالی کلا پڑھو کھڑا زبر سان پڑھو گڑا ا رو وسیال کے پاس اور بس چ طالب علم مس کے طلاب نے تو پتہ اس نے نرن یہ ٹھیک مطلب تو پڑھو ایڈن چ نرن ماشاءاللہ سیتی ٹھیک ایڈن پیون تھوڑا مطلب کوشش کریں تم پڑھیں مطلب ہت لٹ ام کو زیادہ لٹ عین عین باذن اللہ عز و جل ادھ گسی کلیئر گڈ گس کی اس کلس غلط پڑھنے سن بٹ یل کوشش مز روز انشاء اللہ انسان خلاص ای گس باذن اللہ ٹھیک پڑھو اس تھون گڈ زبر کھڑا زبر ا عو عی عی مثلا پڑھن الداعی چلس پڑھن الداعی
یعنی عین یا ذی ای اور مطلب پت ملٹ تھی بعض اوقات کے طلاب سوچتن تم ال عین چھنا مطلب الف سویت آسن یا ساکن سویت آس یا واو ساکن سویت تم چھ بازی عین چی آواز پت مد مز تھی زیٹراون مطلب تم پڑھن غلطی سان یہ بہت صحیح اچھا چھ عین پڑھن پچھو واو مطلب زیٹراون اس او کیا او آج آواز پڑھ اس آ چھ پتہ سوچ جو فی حرف سوچ جو فی سن کھلی اس کی مطلب کھلی اس مز ا او ای طيب ترى زبر تريزن ع ح زير عي ح بيش عو حو طيب سكون تاو وين ا يعني حمزه زبر بيتوبت عين ساكنه ا اح انعمت انعمت الحمد نعم اور غین خا غین خا اور یہ پر چنرن ادنا حلق پر مانا گو اس ابتدائی حلق چاسن یعنی گڑنیوک ہٹیوک پارٹ اس زی پتہ چھو بولکن شروع گسن یہ کت پر گیسے ادا ادا اور یم پڑھ اس رات اتری تھی یم دنوی سلمان صوف اس حروف پڑھو یم دنوی حرف یم کیا گیسے نہیں پڑھنے مچ یعنی مفخم ایمن اندر تفخیم گسن یعنی پوری تیس ونن چھے پڑیو زبر سان غ زیر غی غو وٹن گولی پیش موجو بی غو غ غی غو کھڑا زبر غ غی غو سکون خا اخ اخ یہ اتم گیس مگر گلو گسن ایگزیجریشن گسن حد زیادہ نبر نیرن کہیں اخ اغ جو ا باریک مگر خاپور ا باریک غین پور اغ اخ خا غو یا خا غ غین پور غ نعم پت پڑس اتر یعنی شفیفت حلقی اور حلقی پسیب کے پڑس پڑس شباش نطعية حروف نطعية تا دال طا حروف النطعية نعم خلاص كوس يمتر حرف شو يمنو مخرج كيا بودي سي تارك سو زي هون دي سي سي ها راس لسان شاسن يعني زي هون نو توت شاسن وين توسن اور يي چس کا سيرلا ہوں ثناء الیکن کنا جڑن سے ثناء الیکن جڑن سے اور تلس پڑھو ات ات دال چونکہ دال جو حرف مقلقل چھنا الحرف المقلقلہ الحروف المقلقلہ چیز من ونن اور حرف چار پڑھ حسن مطلب نہ مؤنس یہ دال هذه دال هذا دال چیز ونن کین على كل حال طيب اد اد اگر زبر تھو د دی دو د دی دو اد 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 یعنی دالک مخرج اور اس بعض اوقات شاید کہ ملاحظہ کریں کہ طلاب العلم ایلس اترے سے گڈنک تو ہشتاون کہ سکون کا معنی کیا چھو تہ پٹ کیا کروں ٹھہراؤ کر پتہ مثلا مثال دال مثال ہے اجو تلس پڑیو اد تو کر پازیٹن ایلس اد چھنہ مطلب سوت گسن مطلب سوت رکن اس پڑھا وار باج جو کیت کر رات اس اجن اس کل کل کر اس ششناون مرحلہ کچ سکون ونن اتن اجن گسی اد چھ بالکل پتہ ماشاءاللہ جزاهم اللہ خیرا تو اد گس اجن مگر ایلس بچن ششناون کی سکون کچ ونن ال اخرین اتن ٹھہراو چھ پنی آواز گسن اور یم چھ پتہ صفات یم اس پتہ انشاءاللہ پنس برز میں ششناو جز چلو جزاهم اللہ خیرا علی کل حال تلس طا یچور بالمقلقل مزون تلس پڑو زبرسان طا اور تا کیا گسی مفخم عربی پڑھ کے موٹ پڑھنس مفخم پڑھنس اور تمہیں مصدر چھو تفخیم تفخیم مفخم اور باقی حروف کیا چھو مطلب تعدال مرقق مو رقق تی زورتی ہمچی چھو نا بازی یاد تھونیس مو رقق اور کیا گو مو مفخم اور یہ چھو مصدر تر
قيق اور يچ مصدر تف ها تف خين نعم يچ يت مصدر نعم مرقق مفخم نعم مفخم كاتي سن اردو پڑھ پور يت كاتي سن باريك نعم على كل حال ط ترس بيديو ط ط وٹھن چھن گولے کریں طوا ایشو غلط ہے اور پھر تو زبر سی گنے ط ط ط کھڑا زبر ط ط ط ط ات ات اچھا باریک پڑھن وچو اچھا نہ تو پن اصول پن صفات ایشو پیچھے پور کی باریک پڑھن یہ مرقق یہ کیا چھو مفخم یعنی چھو باریک چھو پور اور یہ اس میں کی کوڑے پڑھن خود گیس پانی صفت گیس پانی صفت ات ات تو نعم اگر زبر ایسی ات زیر ایسی ات تو یہ چھو ساک نہیں مگر حمزہ چھو زیر سے یا پیش ایسی اوت نعم واضح گوت ہے امپنس اتری شیر موجب کرن کیا جی یہ پتیم کیسے کسون مشد ایسی کہیں نعم طيب تا دال طا يمن شيء اسمه حروف نطعيه بعد بده يصيرات به حروف لثويه حروف لثويه نعم اور شفويه جو وتن هيك شيء ادا كسن حلقيه جو هيك شيء ادا كسن اور نطعيه اسمه نصراتي كي يم اسي التهابات يعني زجزاج شنو هذا هركين يتزنن جي الحنق المقدم الحنق المقدم يعني هارد باليت اسن شو يعني دود اتي تعرف ان شاء الله الحنق العظمي الحنق العظمي يعني هارد بلج ارجي دار شاسنتن طيب اور امي کس ابتدائی هيش شاسن ادیشن شن سو پریکٹیکن سو یسیم زگزگ سی تے چسن اصلی نیت اور تم کی قرب کی نزدیکی اس امی مخرج تم جون امد ناو تمی ہن تھاول طيب تم پت پڑھ حروف اللثویہ س ذلت ظ کیجی اچو لکھائی سے چھو گوڑت کمی چیز ضرورت ہے ریپیٹ ریپیٹ ہی اتنا ہی مطلب تھوڑا رہل سیل کرنی کیسے بازی چھو طلاب ہار گرانٹی ڈیون ناس ایسی پورٹ مگر پڑھوں چھو مولاد ایسی سکائپی تھی سجوئی یا تل کائپی کھوچ جا دو اوڑی پرنٹڈ بوک سجوئی تھی چھنا تی من اندر چھو یسی فوٹو گراف اس تھی فگر اس تھی یسی دیتن تھی ایسی کیا فائدہ پڑھنا مراد چھو کائپی سجاؤنی یوت کے مراد کیا چھو یہ حقیقی طور ادا کرنا تب لثویہ اور لثویہ کا تھونے چھونن یس ایسی گم چھاسن یعنی ماز بیر چھاسن ایم کس قرب اس اندر اسی نیرن چھو ات کیا چھو مخرج حضور ہاں درسو زبان ہی نوک اور کیا چھو لیکن جس سے طرف لسان چھو تھوڑا اتا وائیڈ اس مزدی لا بس بھی زبان ہی نوک کسی رلاو ثنایا علی کین یعنی یہ گو ثنیہ یہ گو ثنیہ دونوں نیچ پر جمع اس مزدی زنن ثنایا اوکی ثنیت العلیا ثنیت العلیا ثنایا علیا چھو بات یمن سرنی کرن ناو علا کل حال تو یمن ہنن کسی رلاو کنار تھی کی کنار رکھنی اسی نا بلیڈ ٹائپ چھاسن رکھنی کٹر ٹائپ چھاسن اس پٹھ اسی س پڑھو اور کے سٹوڈنٹس چھ بازی زیادہ زیو نیبر کرن س س ٹھیک اگر بوزن ول سن آواز تر فکر کی امپورٹ برابر مگر س ایشو صحیح نہیں ایشو مختصر س پڑھو س ذل ظ موٹ کس کے سجاسو ظ ظ ظ ترس کھڑا زبر تھوس مثال یعنی مدوسا س ذ ظ سی ذی ذی سو زو زو طيب اگر ونیشن سکون کرو اس پہنے ایس ایز ایز اوز نکی ہے اے پڑھو اے ایز یعنی اے بات ذا ایز باریک اس پن باریک اصول تو خطر نام ایز نام او تائم پڑھو شاید رات پرنس آج چیز پڑھو پن سبق نو حروف شجریہ الحروف الشجریہ نام امپارٹنٹ حروف چھیم یہ دن بچ میں چھے سے فاریا پنین گوبیری طلاب العلم یہ من
بس یہ غلطی سے گسن یم شجر یا سندر یم لحاظ بیان کر باذن اللہ عز وجل الحروف الشج جیم سکون ہے بسکون الجیم نعم الشجريه قلت لك استرفد خود پٹی نعم الحروف الشجريه اور اردو پٹ کیسے بنے اس بنا نعم حروف یا حروفی شجری طيب یم کس کس حرف شایسی جیم شباش شین یا وقت تجھے نظر بکن بورس کو نظر شجر کا چیز بنے ہاں یہ جو کل گو شجرتن یا شجر سے تمہیں اجتماعی جمع اور یہ سیتن چاہے شجر اللسان یہ تن چاہے مراد ہے شجر اللسان مجھے کس پر جو مراد ہے سن اچھنا ایسی یہ وڑ اللحیہ لحیہ چمیز اچھنا ایسی اصن داندو بوٹ بینیم اچھنا ایس یوڑ بوٹ یوڑ بوٹ یہ کہتے ہیں جو پانوے رہا یہ تھا یعنی ایسی سنن ملتقل لحیین ملتقل لحیین وہ یہ تن چیم ویٹ یوڑ کو یوڑ کو رہا لنا مگر اینڈس بیٹی دینیم ختم چھنا گزن اینڈس پیٹ چیم رلیت آسن پانوی مطلب یوڑ کو یوڑ بوٹ رلیت چاہت کین کین چھنا یہ تن چیم رلیت مگر پاتکین مجھے پاتکین چیم گیپ تا چیز ونن منفتح اللحیین یعنی یہ تن چھن چھو گزن خلاص تیت ایریا چیز ونن شجر تیت چیز ونن یس مطلب قرب وسط اللسان چھ آسن یس زی ہند سینٹر آسن تم کی وجہ چھت قرب شجر اللسان آسن کی وجہ کیا ونن حروف شجری ہے اور یہ کس کچھ ہے جیم شین تو یا یہ تن امپورٹنٹ چیز تھا یاد سنی طلاب علم بس یہ چھو یس مخرج چھو نا مخرج بورد کو پخت نظری وسط زبان یا کان لکھے وسط لسان کو نہیں مارا چھو وسط زبان کو وسط زبان کو بالمقابل بالمقابل کا چیز بنا یعنی امی سدی سدان بالمقابل اوپر کے تالو سے یعنی الحنق الاعلى کاندھ پہ تھی ات کے اوپر کا تالو تھوم لکھے نہ چاہ کہاں بنیم تال کے آسان تال چھنا اکوئی مگر یہ چھنا العربی اس پر الحنق الاعلى ٹھیک چھ اور اس پر چھنا اصلی جس پر ان کی اعلی اس مقدم چھ اسن تاسیس ون ہارڈ تو اس پات کون چھ اسن تاسیس ون نام تاسیس ون الحنق اللحمی یعنی اس ماز سید بر چھ اسن پرگوش ٹھیک چھ یعنی ماز وول اس اسن چھ اسی یس یہ پتیم فوڈ سافٹ پیلٹ اس پر چھ تا چھ سافٹ مجھ ون کہ چھ نا ماز نرم اسن یہ چھ بتیم دوڑ ہارڈ کہ تات مچھ تڑی اسن یہ تن ونی سینٹرل لسان چھ سینٹر زے ہن چھ ای مد مقابل تال چھ اچھو وسط زبان کو بالمقابل اوپر کے تالو کی طرف تالو کی طرف اٹھا کر اتنے یہ قبل تھوڑا سمجھ کیا ادا ہوتے ہیں جیم شین اور یا ادا ہوتے ہیں بڑھ کو تھوڑا نظر پوچھو یہ تو لکھا اسے اوپر کی طرف اٹھا کر اوپر کی طرف اٹھا کر یہ دن اگر نہیں نوٹ ہی نہ بیان کرنی یا وضاحت ملاحظہ ملاحظہ اگر نہیں بیان کرنی واری طلاب چھے غلط کسن سمجھ رہے سن اچھو کیا چھے ملاحظہ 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 تھی کیا گو نوٹی عربی پر چھے ملاحظہ اور پر نوٹ مگر یہ دن لوگ ہیں مجھے ملاحظہ ایس تو نا نوٹ اک سیمبل کیم خدر پور تو باری گن خدر یہ دن اگر نوٹ لگو کادے بتا شاید پور خالقی مچن مفخم حرف کیوں تائم مجھے عربی پڑھے ملاحظہ یعنی یہ دن اسو چھو کیا نوٹ آمد کرنے ملاحظہ ملاحظہ کیا چھو
या अगर कही थी लेकिन इस पर थोड़ा ये पार्ट बनाऊ याद रहे याद रहे याद रहे कि जीम अदा करते वक्त जीम अदा करते वक्त वस्ती जुबान तालू से मिलती है, यानी वस्ती जुबान के तालू से जीम पढ़ने टच करन फर्स पढ़ियो एज अतन के कल कल आती जीम साकने का सी वजह तो मगर चुके बरल तेल से तमीसा पढ़ने से वसूलन एज मतलब अगर तो पढ़ियो समझाओ ने खतरे ये इस एज पत करो पॉज पॉज मींस पर साउंड रुकाओ तो जो तक क्या बासी वस्ती जुबान से ताल से चिपके जे युंद मजी मिस छुत अमे मुकाबल अमे हर से चतन ताल से तसी के छी मोशर सब चिपके तरस पढ़ियो एज इन पॉज करने के लिहाज एज तो तु जी यल त्रावन तु करो अति पास बासन की वस्ती सेंटर जे जुड़ित ताल से और पे मखर क्लास पढ़ो अज सह अलग जी मे जबर तेल पढ़ने जे पढ़ो जे वो इस पे साउंड ना मगर गो चिपकन पे जल्दी मतलब दूर दूर गल साउंड नबर न जे जी जु जे जी जू एज एज उज और इंशाल्लाह कलकल पढ़ो अल कलकलतुल सुग्रा अल कलकलतुल कुबरा अल कलकलतुल अकबर कहते हैं कैसे सुग्रा कहते हैं कैसे कलकलकल अल कुबरा कहते हैं कैसे सारी खुद बोर्ड अल अकबर कलकला तीन मराल चीज इंशाल्लाह यम पदबी दिल अजल पढ़ सिफात अंदर तैयब तलज मिसाल दियो तलज पढ़ियो एज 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 ए बारी जिम चीज पर बारी की एज वो वस्ती जुबान कैसे रही ताल से मगर शीन अदा करते वक्त अगर इस यही ग्रेड हेर में था ना कहते शिनस की ऐति चीज कैसे गलत कैसे वरिया तो लाभ ची बजे इस लेकिन वस्ती जुबान को तालू से मिलाकर जिम शीन या अदा होता है तालब चैन बुझा दिन बड़े मिसाल पाने गए तो पकु ब्रो कुल क्या वस्ती जुबान तालू से मिलाकर सह मतलब अगर नहीं वजाहत गई कहीं सह पढ़ा सह पढ़ा अज यह रलो अश सह शीन दपा ना ना मौल सोबन दो वस्ती जुबान गई ताल सपा ठहर सह वस्ती जबान ताल सलो सह पढ़ा अच्छ तमिस तुम्हें नीन अछवल हू छ तमिस क्या शीन ना कत पे कंसंट्रेशन कर कि वस्ती जबान कत कु खाड़े वस् ताल सपा पढ़ा तुम्हें पढ़ वंशमसी सह क्या पढ़ा दपा ना वस्ती जबान ताल से ठहर वम समसी तुम दिन ऐ क्या गोव दपन हे मोन ऐसे कहीं मे वस्ती जबान ताल से चिपका जिमस तिन यह सही कहीं अच्छा अक दो पढ़ कुरान बोजन अचार तरावी नमाज पढ़ा सो मतलब तम तथे पे बूझ शायद वस्ती जबान को ताल से मिला कर या पूर्स समझ कहीं तो सकबीम तम यकबी जीम से पढ़ेंगे या पे पाए यह बचार अमु पढ़ वस्ती जुबान तालू से यह दपा जीम शीन यह कन मतलब टर्म कर इस्तेमाल यह सही कहें ना जीम वज क्या गई ताल सल बिला तशबी बिला तशबी वे तेरह सही गहन यह ताल अ मिसाल जेव अम क्या कर् जीमस वज क्या गच ग और अगर इथे पे मिसाल इजन पे ताल इजन जेव यह रलि
اتھ کیاہ چھُ اتھ چھُ نہ گیپ گوٚو یہِ کیاہ چھُ شیٖن اور یِتھے پٲٹھۍ مِثال اگرے أسۍ ییٚتٮ۪ن بیاکھ بَناوو پَتہٕ تھاوو أسۍ یہِ زیو یہِ کیاہ چھُ یا یعنی قدرے چھا فرق کِنہٕ یعنی جیٖم چھُ بِلکُل اَٹیچ اَتھ سۭتۍ شیٖنَس تَتھ چھِ گیپ اور یاہَس منٛز چھُ زیادَے پَہَم گیپ قدرے وجہ گوٚو تہِ تی گوٚو شیٖن اَدا کَرتے وقت وۄستہِ زُبان اور تالو کے درمیان تھوڑا فاصلہ رہنا چاہیے مثال تیٚلہِ نیرِ شیٖنٕچ آواز نٮ۪بر ایش ایش جیٖمَس نِش ایج ایش طیب اور ییٚلہِ أسۍ یا پَرو یا ادا کرتے وقت وۄستہِ زبان اور تالو کے درمیان قدرے قدرے اگر برا آسہِ زیادٕ قدرے فاصلہ رہنا چاہیے گوٚو نہ یہِ چھُ تطبیٖق کیٚلہِ کران قدرے کیاہ چھُ دِمُت اَسہِ یعنی ٹھیٖک یعنی یا وَنو کہِ شیٖن سے بھی زیادٕ فاصلہ رہنا چاہیے نہ تالو کے درمیان قدرے فاصلہ رہنا چاہیے مثال اگر ییٚتٮ۪ن لیکھِتھ پٲٹھۍ لیکھِتھ پٲٹھۍ اگرے کانٛہہ وۄستہِ زبان تَلہٕ سۭتۍ رَلہِ یا پَرنہٕ وِزِ تَتہِ کیاہ گژھِ گژھِ نہٕ سُہ یِژھ پٲٹھۍ کہِ یا پَرُن مَگر تَتہِ پھٹہِ نہٕ یا تَتہِ کیاہ پھٹہِ آواز شکل تَتہِ پھٹہِ جِمٕچ آواز گوٚو تَمہِ موٗجوٗب کیاہ گوٚو اور بیٚیہِ ییٚلہِ پَرو بَڑٕ فلیکزِبٕل اَنداز پَرو پٔرِو ایج ایش ای زبر جے شے یے زیر جی رلہِ شی یی جو شو یو جے شے یے الی آخر کلیر گوٚو تہِ نہ کیاہ جیٖم چھُ اہن حظ نہ نہ کِہیٖنۍ نہٕ ٹوٹل نہٕ کِہیٖنۍ مطلب مےٚ ووٚنو تۄہہِ راتھ تہِ ییٚلہِ أسۍ کٲنٛسہِ ٲسۍ تِمن پَر سا شیٖن مطلب نارمٔلی أسۍ ٲسۍ نہٕ تہِ پَران شیٖن شیٖن چھُنہ مگر وۄنۍ چھِ کینٛہہ طلاب علمی مطلب یۄس پَتہٕ اِنشاء اللہ أسۍ پَرو نہ صِفت اَمِچ کہِ تفشی مطلب بَجے چھُ کانٛہہ اَسہِ منٛز غلطی سان پَران وشمسی وول دۄہ ہا ہا وشمسی تِم دِنہٕ ژےٚ کیاہ پوٚرُتھ یہِ دَپان شیٖن حظ دَپان حظ مےٚ نِش زَن باسیو شیٖن پوٚرُتھ ژےٚ یعنی یہِ أمۍ کٔرۍ نہٕ پَنٕنۍ صِفات اَتھ اَدا کِہیٖنۍ سۄ چھِ غلطی کٔمِس اَندَر اَسہِ اَندَر کیٚنٛہہ چھِ مطلب نان عرب اَسہِ چھُنہٕ یِمَن حروٗفَن سۭتۍ پنٛنہِ مخارج حِساب لٲکھ حروٗف کِہیٖنۍ تہٕ نَتہٕ چھُ مطلب کینٛہہ حروٗف چھِ أسۍ مےٚ ووٚن نہ راتھ تہِ تۄہہِ اِوٕن کینٛہہ زَن اَکثر حروٗفَن ہٕنٛز صِفات چھِ أسۍ اَصٕل پٲٹھۍ پانَے گژھان اَدا مگر اَسہِ چھِ آسان پَیی پَتہٕ اَسہِ حظ چھِ یِہوٚے ٲس آسان صِفت یِتھے پٲٹھۍ چھُ حروٗفَن ہُنٛد مخرج مِثال یُس أسۍ دُچہِ چھِ وول ہا پوٚر اَسہِ ہیٚرِ کِنۍ ہے پوٚر نہ یُس أسۍ ییٚلہِ اَسہِ ووٚنمُت پٲٹھۍ أسۍ کیاہ چھِ أسۍ چھِ ہا حظ یعنی وۄستہِ حلقہٕ وٲلِس ہا حظ تہِ غلطان پٲٹھۍ کُس ہاکھٕے یعنی تیوٗت چھِ اَسہِ پۄختہٕ مخرج دُچِشہِ وٲلِس ہیٚیَس أسۍ چھِ باقٕیَن حروٗفَن تہِ کینٛہہ زَن تٔمۍ سُنٛدُے ژھٕنان مخرج کٔرِتھ گوٚو یہِ چھُنہٕ اَسہِ کِلیر نیران ہا یِتھ پٲٹھۍ اردوٗ پٲٹھۍ پَران ہاتھ ہتھوڑا ہاتھی چھِنہٕ حظ پَران ہیٚہرباب صٲب ہیٚہرباب صٲب مثلاً ہا یہِ چھُنہٕ خروٗف یِتھ پٲٹھۍ ہیٚیہِ سۭتۍ چھُنہ اَتھ منٛز یہِ چھُ مول چھُ آسان اِلہِ آخری یِتھ پٲٹھۍ أسۍ تَتٮ۪ن ہا چھِ اِستعمال کَران تَتٮ۪ن منٛز چھِ سُہ بَدَل کینٛہہ ہٹیُک مٔنٛزِم حِصہٕ کَران اِستعمال یِتھَے پٲٹھۍ چھُ یہِ ہَسا یہِ ماشاء اللہ تِمَن حروٗفَن ہٕنٛز اَدایگی کَران یہِ گوٚو کِلیر تہِ ایج ایش ایج ایش ای جے شے یے اَمہِ پَتہٕ چھِ أسۍ کُس حرفَن
جيم فتحاتياو خاتياو دالتياو ذالتياو تمشيز را چلو حروف کی مسنا طرفيه لام را ت نون ترتيتي فلاتم تو ني سهولت موجود طيب اس اخلم امدار ام بتاوسي ز سو اوسي سين سفيريه او سفيريه سوگيت اصل يم ترسن سهل انداز اس موجود گڈ ساری چيز انشاء الله سهل نعم اور بيشاسي ضاد نعم الحروف الصفي ريتو اور اچھو اقناو ال اس ليتو مجزر الحروف الصفيرية الحروف الأسلية جسنسي أسلية أردو بڑھ کیا انہوں کن شباش حروف صفيري يا حروف اس لي نعم سنس کس کس چاہیے حضور زائی یا زیت چیزیں پڑھن طیب سینت صاد ز اور ات کے چیزیں سفیری صفت کی لحاظ یعنی صفر يصفر تصفيرا فهو مصفر يعني اسم الفاعل يعني سيتي تنظم سيس آواز مطلب سو شوڑين چيس انداز اسن خوش آئد انداز مطلب سي صفت كمان مطلب نيوان تاي مجد تبناو الحروف الصفيرية مثال ز سين صاد شنو اس بازي کرن اليس مطلب شوڑین چھاسن کریں اچھا یہ سپنچ ہو چھو تو انسان سیدھے پاس شوڑین میسے آواز دے رہے اس پر جلے رہے یہ اس تیر وغیرہ چھو رشن ماشاءاللہ تبارک اللہ پر انسان سمجھنا چھو کریں نام تصفر اختیار میں کرنا اور اصل چھو انہاں اربیت اصلی ہے سن سے جن ساد سے انہی بیسک بنیادی کی ہیں روٹ نا اس چھو مراد سین اصل چھو انہاں اربیت جائی ہندس اس را اصل لسان چاہتا ہے اچھو بیاخنا ہو اصل لسان اصل سن سے اصل لسان خلاص تم جب شی ایم کی ادائیگی ہی دی وجہ کی اتناو پی مطن ایم ناو سید نام اور زا سینت ساد مجھو ایم مخرج کیا چھو گئے ایسے اختصار سنیتا ہے زبان زبان کی نوک ارجت لیکن زبان کی یعنی طرف لسان مانا گو یہ نو کے لڑی چھو بہت یوڑک سو کروڑ ایج کری ہیں تم یوں کہ جوز تیچو پارٹ رچ اندر داخل گسن اللہ قلیہ زبان کی نو کو اس ثنایہ سفلہ ثنایہ سفلہ کچیز بنا یعنی ثنیہ ثنیہ ثنایہ چلی یوں بنا ثنیتان دون چیز بنا ثنیتان تصور بنی چیز بنا ثنایا مگر اتن چیز نیم بن چیز اردو پر چیز اگر اتن اردو پر چیز دون تیس جمع استعمال کرن ثنایا سفلا چیز ثنایا سفلا کرن گوی ایم اور اچھ مرد اندر کی جانب سی سو دیکھتا زبان کی نوک کو کچھ بازی چھو کنجا بچنے لکھت مطلب کیت کنجا چیز لکھت ایڈے لکھ مدن زبان کی نوک کو ثنایا سفلا چیز ایڈے چھو لکھ مد جڑ سے کس کے ایڈے نا ایڈے لکھون پتہ لنسا چھو مجھن از اس کسن زی پڑے تھوڑا گوبر ہو پہد ات کرو بلکی مطلب شیخ یہ کیچ ماشاءاللہ اسی قررا جزاہم اللہ خیرہ یا تجید المصور تجید المصور جیس پڑھن چی تس میں چاہوان جیسا سا بینین دون دندن ہون اندر میں اس چھو اندر کین سرے لین مطلب ایت منزس بول جڑی سی تنی کے جڑی تھوڑا ہیور پاہ میتنی نارملی مطلب یہ اصل پڑھ پڑھے اور سو دی کہتا یہ کر گیس ادا شوڑن کار نیڑ تو اگر ہیرین دان سنائی علیہ تھی نا ہیور کو نہیں تلا شوڑن کر دیت پڑھے پاس گری شوڑن
ییلے شورین جس کر اس کیچ پون دنوی ورڈ خاص کر یہ سنایا الیا سنایا سپلا پون پروی کیا کرے قریب چنا چنا پون کرے اور ونجلی چھ مخرج ادا کرن کت پچ کرن سچ پالے تے نیرن کنسنٹریشن جس پٹ کرن کہ سنا زبانی جس تیوت چھ یہ گس سنایا سفلی کن جڑن اندر کی دن گم اس تر لچھ تھوڑا امی ہر پام اسی دل تے رلئی اور سودی کتا ہیرم داند تھوڑا بن پہ وچن سرائے الگی کنار وچن سرائے سپری کن کران نزدیک نزدیک اتنی شوٹنگ پڑھ پڑھ ایز تلاز یہ داند تو ہیرے تو ہوں پڑھ اچھا وچو ایز ہیرم داند چھ بن گھن گو یہ مخرج مز پارٹ اک بنان اچھا یوت لکھنے ضرورت کھین اب یہ بیان کرنے ضرورت کت پہ زبان کی نو کو سنایا سفلا کی جڑ سے یہ میں تھوڑا وضاحت سان تھوڑا اوپر والی گو سنائے سفلوک کنار تی شنی اور یہ جڑی تھوڑا رس کر بون پہم یعنی سینٹر خود بونی اختی جڑ سے تھوڑا اوپر والے حصے سے ملا کر زائی یا زائی سین اور صاد مخرج کرو تجھے الیسرا اور اوپر تجھے تو نہیں مدی لازمی شکل کر دو صاد علاقہ یہ چیز میں کیسے مارل کی صاد ادا ادا ہوتے ہیں نا اور اس کو گڑے کی یہ سنایا علیہ چھو سکو کن جوران یعنی سنایا علیہ چھو سنایا سفلی کن قرب سیت پانوین امین چھ آواز دے رہا پڑیو از کس نا مثال مثال دیمو سنی تر پڑیو از اس سان اس یا اگر یہ زبری سلو مثال ز س اور سات کے ہمیشہ پور س اور نوٹ نوٹ اس طرح پانے یاد اس طرح ہر اچھو پور پڑھو سکو سائے سے ساد ساد اگر مخرج تو کہتے ہیں ساد ہمیشہ پور یا مفخم پڑا جاتا ہے کلر گوتا ہے جاتا ہے ترس پڑیو ز یہ کیسے نہ ہو آگو نہیں یہ سن ذال بیا گو ز ہر قضا جاتا تھا اور بیلی سے لکھائی تھی نہیں کرنا ہے یہ کیسے آسوم لائن ہرکن ذال اور زائی کے کیسے آسوم کل ہور مگر جسم بون انہی زنچی سران کرنی وہ تمہت سویمنگ پولس میں یا سمندر اس میں کل چنے ہوری کون تھا ہوا پان کا چیز آسن پانچ چیز آپس میں بون بول یہ نائی مزے ہر کہیں چھنا یہ چھنا نائی پٹی بھی چھنا ایک دو بیان کروں تھی نا پڑھو یہ چھنا اڑن گسا لکھن مت متاس میں بلے پہ اس لکھن زال ت ز چلو ٹھیک ہے بحث کر مخرج ہو مگر یہ زے کس مطلب اشنا مثال زیاد طارق ابن طارق مثال چھنا لائن ہس وہ یہ کو رے بول ابن طارق ابن زی زی لے کو ہر کہیں بول کے بن کے اس پر کالو ہیور زیا رحمہ اللہ طیب یا ذال اسی لکھو ذال ذال کے دل لکھو ہر کے اس پر ایک کو پڑھو اس پر کس یت پر کر کنسنٹریشن پڑھو ز زی زو سین س سی سو پیش سو سا سا سی سو سو نا سا سینست سالس کریو زبر سید پرک سا سا
گے نا فرق باریک تو پور سین چھ باریک پور کس چھ صرف سا س س والسماء پڑھو کیوں مخرج جاؤ سین والسماء طيب ز والزيتون يا سينج لقد خلقنا الإنسان صاد والصافات صفا صفا وجاء كاش ايضا سورة الفجر والملك بريو صفا صفا صاد س يعني س س ص س ص س ص قرأت كذا س ص نعم وحروف السفيرية نعم أتقي استقصين يسي خطية تندر تبديل يسي سبحانك اللهم ربنا وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك مگر کوشش کریں جزاكم الله خيرا یس اس پڑھن چھ نا ات کر تو وریا پریکٹس اور یم قراء چھ اسن اسی یعنی قاری قران یم اسی ماشاءاللہ مشہور معروف چھ چاہے ائمۃ الحرمین چھ یا امری باقی قراء چھ اسی ایجپٹی ایجپشی عراق یا باقی دنیا کین کوشش تے کین اسی عرب عجمی تک چاہتا کہ اس ماشاءاللہ اور تیس قرات وجود تاکہ پنی قرات اندر گسی سی کریکشن تصحیح باذن اللہ عز وجل جزاكم الله خيرا.